Par la suite, باش نتعداو للبارتي ميساجري. دونك البارتي ميساجري دونك الفيسبوك خمم فينا في الكا نتاع لابسونس نتاعك. باغ اكزومبل انتي اون فواياج او بيان ويكاند ساندي ديمانش ما تخدمش، دونك الفيسبوك خمم في اون اكسيون اللي هي الميساجري اوتوماتيك، معناها فما ان ريبوندور اوتوماتيك يجاوب في بلاصتك اون كا دابسونس. دونك تو سامبلومون باش نجي لهنا ونكليكي ميساجري. Par la suite باش نهبط لوطا ou bien directement من هنا باش نمشي assistant des réponses ou cliquer accéder à la section. Donc directement باش يهزني للassistant de réponse. Donc لهنا عندي 3 types d'assistants. Donc le premier type اللي هو envoyer des personnes automatiquement à quelconque envoie un message à votre page. اش معناها الكلام هذايا يا صابرين؟ Donc c'est-à-dire انت ماكش موجود في الباج نتاعك وجاء احمد بعث لك ميساج، دونك الريبوندور اوتوماتيك يجاوبو سالو احمد nous avons bien reçu votre message etc. دونك هذا الريبوندور اوتوماتيك يجاوب في روحك. باش تعمل لاكتيفاسيون تاع لاكسيون هذه كيفاش تعمل؟ تو سامبلومون هي ديزاكتيفي، باش تجي لهنا تكليكي اكتيفي. دونك باش تولي لهنا اون باش يظهر لي ان ميساج اون بلو. تو سامبلومون باش نجي لهنا ونكليكي موديفي. Par la suite, كيف ما تراو bonjour, j'ai une question. Le répondeur جاوبو automatiquement. Nous avons bien reçu votre message. Nous vous répondrons au plus vite. Merci de votre patience. Voilà. Donc هذا الريبونس اوتوماتيك. دونك انت الريبونس اوتوماتيك هذه نجم تبدلها، نجم التكست هذايا تبدلو كيف ما تحب انت. Par exemple, salut, nous avons bien reçu votre message, etc. Mais فما حاجة مزيانة برشا اللي هي البيرسوناليزاسيون. ajouter une personnalisation. Donc il suffit نكليك عليها. donc يعطيني البوسيبيليتي اني نزيد non complet de personne. donc نكليكي non de complet de personne باش نشوفوها شنو تعطي. donc لهنا كيف ما تراو يعطيني سالو صابرينا خلصي. donc par défaut bien sûr باش يخرج اسمي اسم البروفيل نتاعي. mais si احمد بعث لك message donc le répondeur باش يجاوبو salut احمد par exemple عارفين nous avons bien reçu votre message. Salma بعثت لك message donc salut Salma nous avons bien reçu votre message etc. donc هذا هو le répondeur automatique. donc اول étape تعمل l'activation. deuxième étape تحط الميساج اللي تحب عليه. troisième étape تزيد البيرسوناليزاسيون non complet de personne. par la suite cliquez enregistrer les modifications. واضح؟ donc في الباج نتاعي puisque page de test donc مانيش نعمل activation. par la suite التيب الثاني اللي هو répondez même quand vous n'avez pas accès à votre ordinateur ou votre téléphone. حتى كي تبدا انت ماكش كونيكتي لا على التليفون لا على البيسي، ما عندكش انترنت جمله واحده، دونك الفيسبوك يرجع في بلاصتك. دونك خمم حتى في الحاجه هذه خمم فيها الفيسبوك. دونك كالعاده ديزاكتيفي اون باش تولي اكتيفي. باغ لا سويت باش يظهر لي الميساج اون بلو، باش نبدل الميساج ديريكتومون نكليكي موديفي. دونك لهنا كالعاده باش يظهر لي Bonjour, j'ai une question. Bonjour Sabrina, merci de votre message. Nous sommes absents pour le moment, mais nous vous répondrons très bientôt. Donc كالعادة انت الميساج هذه تقدر انك تبدلو. نجم تجوتي une personnalisation. aussi الحاجة البلوس في الشوا الثاني اللي هو فما une calendrier. معناها الريبوندور ما يجاوب في بلاصتك كان في دي جور par exemple في الويكاند. دونك لهنا كيف ما تراو هكا يتسمى مني مسيليكسيونيا حتى جورني. مي سي انت تحب تسيليكسيوني باغ اكزومبل الويكاند il suffit تكليكي ساندي ولات اون بلو، ديمانش اوسي ولات اون بلو، باغ اكزومبل اوسي جودي مانيش موجوده دونك ولات اون بلو. باغ لا سويت لهنا كيف ما تراو لهنا يعطيني لوغ. نجم باغ اكزومبل نحدد من 8 لنصف النهار الريبوندور يجاوب في بلاصتي. باغ لا سويت نبدا موجوده نجاوب وحدي. Bien sûr, بعد ما تعدل les modifications directement تكليكي على enregistrer. واضح؟ c'est bon. par la suite باش نكليكي désactiver puisque احنا ما حشناش بها لاكسيون هذه كيف ما حكيت قبل. c'est une page test.
هنا عندي afficher un message de bienvenue sur Messenger. si يجيك فان جديد للباج directement تخرج له une bulle de discussion ou une bulle de discussion, un message de bienvenue bien sûr. باش نفعلوها هذه دونك كالعادة désactiver, نكليكي on, modifier. Donc directement هذا هو le message de bienvenue. Merci de nous avoir contactés sur Messenger. Posez-nous vos questions. Donc directement يوصلوا الميساج هذايا ومن بعد تكليكي enregistrer. Donc هكا نكونوا كملنا البارتي ميساجري.